السلام علیکم میرے پیارے دوستو، اڄ تہاکوں ولاگ اڄ دا ݙکھیندے ہیں۔ ٻیر کیویں پیوند تھیندی ہے، تاں کاریگر منگوائی پئے ہیں، تاں انشاءاللہ او تہاکوں طریقہ کار ݙسیسی۔ کہیں ٻیا بندہ لواوݨا چاہندا ہووے تاں ایندے نال رابطہ کر سڳدے وے، میرے نال رابطہ کر سڳدے وے۔ جی ہاں، اے ݙیکھو بھائی، اے ٻیر جیڑھی ہے نا، اے تھیندی پئی ہے قلم۔ اے انشاءاللہ ایہا لڑی جیڑھی اساں لائی سے، اے ولا پھٹسی تے ایندے اتے ہوسن اللہ دی قدرت نال پیوند ٻیر، جیکوں گول ٻیر آہدن وݙا۔ اوہو ہر جاہ تے ریڑھیاں تے ݙیہدے وے، ڳٹوں بھریج بھریج آندے پئے ہونن تے وکدے پئے ہونن تے اللہ دی مخلوق، بندے انسان کھاندے پئے ہونن۔ اے ہے اوہا ٻیر۔ اے ٻیر جیڑھی تلیوں کھڑی ہے، اے کوکڑ وی ہے، ٻئی جیڑھی دیسی ٻیر ہوندی ہے، اوندی وی تھی سڳدی ہے، کوکڑ ٻیر دی وی تھی سڳدی ہے۔ ہووے ٻیر، کوئی ٻیا درخت نہ ہووے۔ ٻیا درخت تھی سڳدے لیکن مناسب نہیں ٻئے درخت کوں پیوند کرݨ۔ ہاں، کوئی مالٹا ہوسی، نبو ہوسی، اوندے اتے مالٹے دی قلم لا ݙیسوں۔ کوئی آکھسی بھئی اے کرݨ ہے، یا مالٹا ہوسی، سکدا کھڑا ہوسی، پھل نہ چیندا ہوسی، اوندے اتے نبو دی قلم لا ݙیسوں۔ وت او نبو تھیسن۔ زبردست، زبردست۔ جی ہاں۔ اے ݙیکھو۔ اے انشاءاللہ۔ اچھا، ایندے پیوند کرݨ دا خرچہ حضرت کتنا ہے؟ ایندا خرچہ اگر ݙٹھا ونڄے نا، ݙٹھا ونڄے تاں ایندا خرچہ ٻہوں ہوندے، کیونکہ جیڑھے تیار تھی آندی ہے پچھے او گھر ٻال ٻچے تاں خوش کھڑے ہوندن، انہاں دی خوشی کوں ݙیکھ کے وی بندہ آہدے تھوڑے میں پیسے لایاں، لیکن ایندا خرچہ ایݙا کونی۔ کم از کم اساں قلم دا 100 روپیہ گھندے ہیں، اگر قلم اوندی اپݨی ہوسی تاں۔ قلماں اساں گھن آسوں تاں وت اساں قلم دا 50 روپیہ اتے گھندے ہیں، جو اڄ کل قلماں ݙیندا کوئی نہیں۔ ٹھیک ہے بھائی جان، آؤ ݙیکھوں، تہاکوں ٻیر ݙکھاواں۔ ݙیکھ، اے قلم ہے ایندی، اے پیوند ٻیر ہے، اے میں 6 مہینے پہلوں لائی می۔ آؤ تہاکوں ݙکھاواں اوہا قلم، یعنی 6 مہینے میں پہلے لائی ہے۔ اے ایہا کوکڑ ہے، خیال کرائے متاں او لفافہ پڑیجے۔ ایہا کوکڑ ٻیر ہے۔ آؤ تہاکوں میں پہلے ایہا کوکڑ ٻیر ݙکھاواں جیڑھی میں 6 مہینے پہلوں کیتی ہے۔ او بھائی جان۔ ہک منٹ۔ اے ݙیکھو بھائی جان، اے میں 6 مہینیاں دے وچ اساں کیتی ہئی۔ اے پہلے اوہا منڈی ہے کوکڑ دی، ولا اے قلم تھئی ہے۔ ایندے اتے ݙیکھو، اے پھلی ہئی، پھل چنڳا ہس، کیونکہ کمزوری دی وجہ کن ڈھوا ڳئی ہے۔ آندے سیزن تے انشاءاللہ اتنا پھل ہوسی کہ ایندے لڑے ترٹ ڳئے ہوسن۔ اینوں ݙیکھو نا، اے ݙیکھو نا، اتھاں ترٹ ڳئی ہے۔ اے اساں ٻدھی پئے ہیں۔ اتنا زور ہوندے قلم دا کہ اتھوں اے چریج ڳئی، ولا اساں ایکوں اتھاں ٻدھی پئے ہیں۔ ہݨ وت اے جکڑ ڳئی ہے، ہک ٻئے کوں نپ ڳئے۔ ٻیا آؤ تہاکوں ݙکھاواں تھوڑا۔ اے ݙیکھو بھائی جان، اے کوکڑ ٻیر ہے، دیسی جیکوں آکھدن۔ اے میرے گھر دے وچ کھڑے ہن، الحمدللہ ٻہوں سارے ہن۔ اے میں کریندا وداں۔ ٻئی اے کھڑی ہے تھئی، اے ہݨ زور کن لݙی پئی ہے، اے وی کوکڑ ہے، ایکوں میں کپ کے قلم کریساں۔ تے ایکوں 6 مہینے تھی ڳئن، اے اوندے نال دی تھئی ہئی، ایکوں میں قلم کیتا ہئی۔ اے اوہا کوکڑ شے ہے، لیکن اے ہݨ پیوند تھئی کھڑی ہے، ایندی قلم لڳی کھڑی ہے۔ ٻئی اے کوکڑ ہے، اے وی قلماں واسطے کھڑے ہن، انشاءاللہ انہاں کوں وی میں قلم کریساں۔ ٻیا آؤ نا، اے ݙیکھو نا، اے میں قلم کیتے، ایکوں وی 6 مہینے تھی ڳئے۔ اے قلماں کپیاں پوندن، کوئی گول ٻیر ہوندے، کوئی لمبا ہوندے، جس جیڑھا ݙیکھ۔ ٻیا اے ٻیریں کھڑیاں سامݨے کوکڑیں، انہاں ساریاں کوں کریساں انشاءاللہ۔ اے 6 مہینیاں دیاں ٻیریں ہن۔